كميسي أخول ساعات زي مدكاسن العقل مدكاسن ملكتات يوم ملكتات محمام أكلات أب حدار نزلهم مسل نخستمقرو كونه حلفنتهم المواسبتهم نمملا بقبو خواسقو سب حدار أكلاتهم زحدسلو أخول دكاس مدكاس يدليم لومي بروحات حواتي قلينا موبايلنا خمس خنقبر ملو ليتي نحدر مو كيدك أسنا نحدر شعوع معالتاوي هوتنا بسرحنا بقبو أين عين نمواسبتنا زلنا زبيتا وحلفنتا مفتسام دخومات نقول ولا إلى تجمرك حموش تنقر اللغة نجزارسو زفكرن سب زقبرني لي زمهرن نجزارسو زفكر سب زقبرن حموش تنقرات اللغة تقدميتي تعيز بلع سلازي جانك فود يبلعني سلام كميك أنيكم خبركم تفتاتلتي مدب بيت تسفا لو مدما مس أبا عوبيت متينا لنا خلق دي نقبراني حدار مدبنا أزياء كلاس 6 بتحنا لنا لومي بزحات سوات كم زفتكم ونز مدب تنقرنا لكم أبوتا كومنت صحفوا لنا لكم بتعمينا نمسكن من قد ما أزر سماي دما أب إيرترا أب إثيوبيا بكله في العالم كنكم تعزونا بزح سلام نبلكم نزي فيديو نابكال اسب متان كبتصح لايك جبرو شير جبر لهم كاب بزحات فاميليتات كتقومي بزي اذا حلفت كلاسنا بطعمي حق شمونت حقتات قبو بأسي تبل بطعمي مساقيت مدبيا نيرا سباتسي نخوينات كمان حق وصيامو للو كما يرون كم زطافو نيوكلير كتقام ايفقدنيوم مرزام غاز كتقام ايفقدني لمس نوقع كمان حق وصيامو لو كما يقدانتي بحاده ننبرو حدار تبل مساقيت حسب نيرا خبأ مالتيو سلازي لو مدما زبلصه we will expect مالتي خبا بعوبيت بطعمي نمسكناكا سلا كله كبور جزيها ممهرنا خنسخات قديم كان يخصن حفلاس مو ابي اكزامبلينا خات خوننا مالتي نخلاتنا انسباير تجبرنا مو نامنا لو من مدب كسجركم نابا خبا بعوبيتي اذا اختصار حدا قنخا سبورت دعليل كان نخا كما اتوي نقارنا خا انسباير كنكون مثلا تنتسر حنسيت اب هاكت تبلن سن النقاط حينان اللي انا عيمو بزعبة انيلكا نابا خاشع مايك بروح مكتتال أما نودي تتمرتنا خاز غير مكاسي بزعبا التححزة طبب التححزة أكلت سجاي سلسي زي أكلت سجانا تبغيرنا أنت دا حزنايو أب نحدر زمدنانا أبركتلو قدلو እጂ እንተዳ ኣብቲ ትምህርቲ ፅቡቅ ጌሩ ክትወስኦ እዚ ኣካላት እዚ ዘየድልዮ ኮይኑ ሰብ ብሂወት የለን ሞይቱ እዩ ዝበሃል እቲ ካልኣይ ከዓ እንተሓሚሙ ከዓኒ ጥዕና ዘይብሉ ሕሙም ኮይኑ ፆር እዩ ዝኸውን ካልኦት እዮም ዝኣልይዎ ስለዚ ከምኡ ምንቲ ከይንኸውን ኢና እቲ ኣብዛ ምድሪ እዚኣ ሓደ ካብቲ ነዚ ኣካላት እዚ ክሕደስ ምእንቲ ንገብሮስ ዋላሳ ኢለ ተጀመርኩ ሓሙሽተ ነገር ኣለዋ نجزا رسو زفكرن سب زقبرني لي زمهرن نجزا رسو زفكر سب زقبرن حموش تنقرات الله تقدميتي تعيز بلع سلازي جانك فود يبلعني مالتي تخليتي اكسرسايز يزقبر ينقصاص مخنياتو بلعك هاز حدث تنقصاص كاز حدث اكلات يزلنا ريع يبلني مالتي تسالسيتي مساعد خيد انت دا مكسر ريهيتس كا اكسرسايز تغير كاسي اكلات كا تحصبول لك تحصبال لك اصل صريت كا تسالسيتي اكلات حدث الله من قديا تراوعيتي شعو صرخا دخيم كا صرخا بتي خاتبل تعرفي خاص لازم اخل عرفتي تي خمشاكا مزنقاي حجي انتي ريخا خات زنقا مسمن تكون كا خات زنقا انتي تقبر كا خات زنقا عزي اختفلت لك إذا قبرمو حجي لنكنت تاب حكيتو وتي إذا سيت أب مالتي كوف حاف مبال مالتي قال لي أتمثل جن مجمرة معلتي أسر تقبرون كلي لا ينبره حجي جن وشتي كل التسمون دخلوا أب وشت كل التسمون لو معلتي 210 مشتني لا مالتي كي تنقص أسكو سب حنت بولتا تطوي لس ريسة مالتي
ጫጫ ኢለ ርሂፀ ስለዚህ ያ ከምዚ ይመስል እዚ ኢለ ግን ከምቲ ድበልኩኹም እቲ ትምህርተይ ንባዕሉ ምስኡ ዝተሓዝ እዩ እንታይ እዩ ዝብል ጥበብ ምሕላው ኣካላት ይብል ጥበብ ምሕላው ኣካላት ሕጂ ኣብ ሰለስተ ንመቕሎ እቲ ድሕሪኡ ዝህበኩም ነጥብታት ሓሙሽተ ክኸውን ይኽእል እዩ ግን ኣብ ሰለስተ ሓደ ንኣካላቱ ብጥበብ ዝሓዞ ሰብሲ እንታይ እዩ ዝረክብ ተልና ቀዳማይ ነገር ጥዕንኡ ይሕሉ ማለት እዩ ጥዕንኡ ጥዑይ ይኸውን ኣካላቱስ ጥዑይ ይኸውን ሄልዚ ይኸውን እቲ ካልኣይ ከዓ ፅሬት ኣለዎ ማለት እዩ ፅሬት ኣለዎ ኣብ ድኾነ ክራኸብ ከሎሲ ኮንፊደንስ ኣለዎ ንኣብነት ድሕሪ እታ ኤክሰርሳይዝ ኢሚዲየት ሰብ መፅኡ ንዓይ ሰላም ክብለና ኣይፈቱን እየ ምክንያቱ ስለ ዝረህፅ ሽዑ ፅሬት ኣካል እዚኻ ክሊንሊነስ ንብላ እታ ሳልሰይቲ ከዓ ክሊንሊነስ ቀሊል ከም ዘይኮነ ክነግረኩም እንታይ ይብልዎ ምስለኩም ናይ ቀደም መምሃራን ክሊንሊነስ ኢዝ ሰከንድ ቱ ሆሊነስ ይብልዋ ፅሬትሲ ንቅድስና ካልአይታ እዮም ድማ እታ እዚ ብምግባር ከዓ እታ ሳልሰይቲ ቅርፂ ኣካላትካ ምሕላው ቅርፂ ኣካላትካ ምሕላው እንተደኣ ፅቡቅ ቅርፂ ኣካላት ኣለካ ፅቡቅ ስምዒት ኣለካ ፅቡቅ ስምዒት ኣለካ ከዓ ጥዑይ ኢኻ ማለት እዩ ስለዚ እዚአንን እሞ ከምዚ ኢለ ከኣቱ ብስጋና ብሂወት ክሳዕ ዘሎና ኢና እንተጣዓናን ጥራይ ኢና ኣብዛ ምድሪ እዚኣ ንእግዚኣብሔር ነገልግሎ ብስጋ ብሂወት እንተለናን እንተጣዓናን ጥራይ ኢና ንእግዚኣብሔር ኣምላኽ ኣብዛ ምድሪ እዚኣ ነገልግሎ ስለዚ ክርስትናና በቲ ንኣካላት ስጋና ዘለና ኣተሓዛ ክንመዝኖ ንኽእል ኢና ክርስትናስ ኣብ መወዳእታ እቲ ጥዑይ ክርስትያንሲ ጥዑይ ኣተሓዛ ኣካላቱ ይኽእል እዩ ማለት እዩ ንገዛእ ርእሱ ዝመልከሎ ዓቕሚ ስለ ዘለዎ እቲ እሙን ክርስትያን ኣተሓዛ ኣካላቱ ይኽእለሉ እዩ ከም ሳዕቤኑ ከዓ ጥዑይ ኣካላት እዩ ዘሎ ለዚ ኣብዛ ምድሪ እዚኣ ክነብር ከሎ ጥዑይ ኣካላት ኣሎ ቅዱስ ፅሑፍ ብዛዕባ ኣካላት ስጋና እንታይ ይብል መስለኩም ብዛዕባ ኣካላት ስጋ ሰብሲ ቅዱስ ፅሑፍ እንታይ ይብል ኣብ ዕብራውያን 4:12 ከምዚ ይብል ቃል ኣምላኽ ኣብኡ ዝዓይ ክፍሊ እንትናና ቃል ኣምላኽ ኣብኡ ዝዓይ ምዃኑ ኸርኢ እንታይ ኢሉ ቃል ኣምላኽ ያውን መስለጥን እዩ እሞ ካብ ክልተ ዝኣፉ ሰይፊ ዝበልሕ እዩ ነፍስን መንፈስን ሕጂ እዚኣ ሚት ኮይኑ ኣሎ ኣቤት ሚት ኮይን ካለኸ ድምፂ ጠፊኢሎም ተጋግ ድምፂ ኣትይወፅኣል ሚዩት ጌርኩም ንፀኒሕኩም ኣማን ሃወይ ስኻውን ሚት ኢኻ ደለኻ ንኩሉ ሚዩት ጌርካ ያለኻ ማለት እንዲ ያ ፀገም የለን ክቅፅል እየ ግን ቃል ኣምላኽሲ ብዛዕባ ኣካላት ስጋና እንታይ ይብል ኢልአ ክዛረብ ፀኒሐ ቃል ኣምላኽ ብዛዕባ ኣካላት ስጋና ተቐዳሚይቲ ዝብላ ቃል ኣምላኽ ኣብኡ ዝዓይ ክፋል እንትናና እቲ ቃል ኣምላኽ ዝበሃል ዝዓየሉ እንትናና እዩ ከምዚ ይብል ኣብ ዕብራውያን 4:12 ቃል ኣምላኽ ያውን መስለጥን እዩ እሞ ካብ ክልተ ዝኣፉ ሰይፊ ዝበልሕ እዩ ነፍስን መንፈስን ምስ በለ ሽዑ ደላ ቃል ተሪኢኹማ ምፈላለዩ ኣካላትን ኣንጉዕን ክሳዕ ዝፈላለዩ ዝሰጥም ኣብ ምሕላንን ሓሳብ ልብን ዝፈርድ ይብል ስለዚ ቃል ኣምላኽ ኣብኡ ዝዓይ ቃል ኣምላኽ ኣብ መወዳእታ ታሪኹም እዚ ዓማፅ ዝነበረ ኣካላት ስጋና ናይ ፅድቂ ኣቕሓ ዝቕየር ወይ ኣቕሓ ፅድቂ ዝቕየር ቃል ኣምላኽ ኣብኡ ስለ ዝዓይ ስለዚ ቃል ኣምላኽ ኣብኡ ይዓይ ኣብ ኣካላት ስጋና እንታይ ይብል ምስለኩም ማሕደር መንፈስ ኣምላኽ ምዃኑ ከዓ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ 3:16-17 ከምዚ ይብል ቤት መቅደስ ኣምላኽ ምዃንኩምን ኣብ ብሉይ ኪዳን ቤት መቅደስ እዩ እታ ኣምላኽ ዝሓደረላ ቦታ ቤት መቅደስ ኣምላኽ ምዃንኩምን መንፈስ ኣምላኽ ኣባኻትኩም ሓዲሩ ምህላው እንዶ ኣይትፈልጡን ኢኹም ሓደ እኳ ነዛ ቤት መቅደስ ኣምላኽ እንተኣማስና ኣምላኽ ከመስኖ እዩ ቤት መቅደስ ኣምላኽ ቅድስት እያ እዛ ቤት መቅደስ ኣምላኽ እዚኣ እውን ንስኻትኩም ኢኹም ይብል ስለዚ ስጋና ቤት መቅደስ ኣምላኽ እዩ ንሕና ቤት መቅደስ ኣምላኽ ኢና ስለዚ ማሓደር መንፈስ ኣምላኽ ኢና ንሕና ወረ ካብኡ ሓሊፉ ኣብ ሻድሻይ ምዕራፍ ቀዳማይ ቆሮንቶስ 15 እንታይ ይብል መስለኩም ኣካል ክርስቶስ ምዃኑ ይገልጾ ነዛ ኣካላት ስጋና እቲ ስጋኹም ኣካል ክርስቶስ ምዃኑ ዶ ኣይትፈልጡን ኢኹም እምበኣር ስነ ኣካል ክርስቶስ ወሲደ ዶ ኣካል ኣመንዝራ ክገብሮ ያ ኣይፋለይን ይብል ስለዚ ስጋኹም ኣካል ክርስቶስ እዩ ስጋና ኣካል ክርስቶስ እዩ ምስ ደሓና እግዚኣብሔር ዝጥቀመሉ እንትና ምስ ገበርናዮ ኣፅዋር ፅድቂ ኣምላኽ ምስ ኮነ ኣካል ክርስቶስ እዩ
زغرمكم ابافتا قدامي قرنطس شالشاي معرف فقد 19 تخيدنا بيت مقدس حدش كيدان مخانو خنغر بلي كيدان اب يرسالم زنبرت بيت مقدس يا بيت مقدس زبلا اب حدش كيدان جن اكلا سغانا بيت مقدس املاخ مخانو خنغر سغاخم يبل سغاخم بيت مقدس اتي ابخاتكم زلو تاب املاخ تقبلكمو منفس قدوس مخانو دو اي مخانو ناي رؤسكم كم زيكمكم ندو اي تفلطونيكم يبل دغيمكم بباي سغاخم بيت مقدس اتي ابخاتكم زلو كاب املاخ تقبلكمو منفس قدوس مخانو ناي رؤسكمون كم زيكمكم ندو اي تفلطونيكم سلاس سغانا بيت مقدس املاخي سلازيو تام وداتا تقسي اب قدامي قرنطس شاشاي معرف دلا فقد 10 بواغا تعديكم يخممو ازي سغاهم ازي سغاهم بزي سغاهم بسغاهم ناملاخ اخبروا وي تي ازي لي ناي مصحف قدس مسرت مسغبركو قناتو نسو سلازخونت مانوال نا هيوت سب وي كا هيوت سب بوخت مرح زلوا ممرحي قال املاخ سلازخونه نز تقصو صنيحمو ناكلات سغاخا كم زغبا غيركا محاز حد خابتم طبب اتحزازم دنا حداري نزا اكلات سغاي صبو غير خحزو خلخو بغزيو خمغبو بغزيو خصريو بغزيو خعرف بغزيو خزانغعو خلخو حد خفال طبب اتحز حداري اتحز اكلات سغا نزمدنا حدار صبو ويكا وفو صلوالو بغبو ناكلاتهم زحزو سب حدار زياداتهم بزعبا اتحز اكلات سغوم زي قدسو مكبار الله اتوم بغبو ناكلات سغوم زحزوسي زياده اتوم ناكلات سغوم صبو غيروم زحزو مكبار الله ما بحدارهم سلازي زنس اربعه نغرات تقسن ريون سلازي تعنانا كبدتنا قرصنا شتا اكلاتنا نمحلا نغزا ارسنا إلنا نغبرو صبو لمدكو انت خوني ابتي مس مواسب تخاز هلو كازمدنا خا زيتن زي النعام قدخم زلو خذكركم باهي ولاني لذي عنا اكلات تقدميتي عنا اكلات محلاو اعتقد تمرتنا مو بزعبا خمس قبل بحفشاو املاخ نسغا انبلو مريتا وخفل من النت سب النات حدث زحدث غيري فتيرو النات حدث زحدث اكلات يزلنا اكلاتنا طعي تمجيبو بمنقسقاس اكلات تنغاغيحو بصري ماي تحاصيبو اخل عرفتي رخيبو الناس حقك بمزنقع زحدث انتنا ناي لزراي وانت زقسكون اكلات سغانا طعي ممقاب منقسقاس اكلات مزوتار صريت محصابو اخل دقاس اخل عرفتي مركابو الناس حق بمزنقع يحدث سلازي حاده نغزا رسو زفكر سب زوسدن حمشته سغمتታት طعي مقب منقسقاس اكلات يزوتر يحصب بصريت كحزو اكلاتو اخل دقاس يدقس الناس حقك ايزناك زين حمشته نطبي مسغلص كون حساباتي كودي طعي مقب اب عالم زمحواتي يتوم زبز حمامات بمقبن ام مغاغبان يوم سعوي لهم نالو ازوم ببكتيريان بفيروسن زمص حمامات بتام حيدت كوينهم الله سب جن بعلو بزوسدو مغبي عقن اتي زوسدو مغبي رؤسي مرزالو مالتي اتنبلعو عينتن عقن المغبين اكلاس غانا وي بغبو خمسرح يغبرو ويكا يمرزي بغبو زي عيسن كل يغبرو تدا عقن بزحنايو ويكا زي غبا بلينا عينتو زي غبا خوينو تعنا اكلات سبعين سبيتن مستعنا حدارن بقطه زتحازي ስለዚህ بانمغبو مغبي ناكلات سغانا غدينا زمدنا حدارنا خينغد اب انمغبو عينتن ريهم عينتن عقنن مغبي كنستفلالنا ስለዚህ انت عينت مغبي نوسد انت كندي عقن كنوسد نابنت ابز غزانا حج حد زترفه كاب عداغا بان غزينا يمصنين اتي ابز غزا التسنكته قጫ مخنياتو تخلي حرياتهم صمو كل زدي تتول هذا حدا غزي فروتاتات الله ابتي قጫ ነገር መኩሚ زوم زبيب قلمله زبحال كل شيء نرفوهم
زدليو حدا جزي خماني كم زين دخلت أفوي خوني زجزانا كالوت كم ما توني أتوهم من تتعينا خنبر كلاكاتي سسعتي تنوسدو عقنون كنحسب اللونا قال جزي بلعنا حنت زين قبل نخونينا سلست خليت خا من قصقاس أكلات مزوتاري من قصقاس أكلات نزين بور كبدت أكلات أقديلو كم دلاي كاتقبر أكلات كله كاي حق زكاي من قصقاس أكلات التمت أنا عبيت كفلي أكلات كم زهلو غيرو صبوغ زغرتو سبي قبركا صبوغ قرص أكلات زلك أنت تمسخون كانت دافليت كخا صبوغ يسمعك أكلاتي كو صبوغ يقرصو إلو زحسب سبن أنا كو خبدي جيجي فلو يقريجي قطينو له خمسخوين اللخو نابله زنبرن حد عينت سمعيت يبلوم سلازي صبوغ قرص أكلات انت اللي كا صبوغ يسمعك صبوغ انت لا تسمعيك خا تعيخا من قصقاس أكلات قبل عليتي تجوه سرع سقطن زانتن ألبو هيوت كهلوكا مقبارو نخلو عينت قداماوي سقطي زبده تتصواري سبيز قبرك بروخات عواتي سبورت زقبر سوي من قصقاس أكلاتو بمن قصقاس زسرعو سب أشو بهالي كونن دل بلاي كون لعلون كن كيد نخلينا حنقول اتوم من قصقاس أكلات زوترو سبات نقحن مهازن نتوم زين كاسقو زدنززو جن لك أتعب حنقولهم زدس كلا نجر كله خلينا نحسن سلازي أكلت من قصقاس ادخال أخول مدكاسي بروحات حواتي أخول زي مدكاسن لعقن مدكاسن نأكلت سجانا ببقعت كي عاي يخلالفو ليهم أخول زي مدكاسن لعقن مدكاسن كميسي أخول ساعات زي مدكاسن لعقن مدكاسن ملكتات يوم ملكتات محمام أكلت أب حدار نزلهم مسل نخستمقرو كونه حلفنتهم مواسبتهم نمملا بقبو خواسو سب حدار أكلاتهم زحدسلو أخول دكاس مدكاس يدليم لومي بروحات حواتي قلينا موبايلنا خمس خنقبر ملو ليتي نحدر مو كي دكاسنا نحدر شعوع معالتاوي هيوتنا بسرحنا بقبو أين عين نمواسبتنا زلنا زبيتا وحلفنتا مفتسام دخومات نقول انتس والفي مرآي مزناقعي فيديوتات حيزوكا انتس ولوف سرح خونكا بقبو زي مدكاس نأكلات تعنو عم مزابيلو محبراو زمدنخا عم مزابيلو نزمدن حداركا حموميكو قالي أتوم أبسرح خستوفلو بيتهم يفرسون ريخم صبغا يدقسون صبغا يعرفون مس مواسبتهم صبغ سلازي يعرفوا زي دقسو صبغ مزرابي يبلومن شكر يدمت موداتا سلازي أخول عرفتي أتصبقوا أقداسي كام شيتي الناس حاكام زنقاي أما زمر دايت 13 حدث بخياتي نفس حقي لو يتكالي كلي فتحكا دستاعت يقكاني يبل وسيخون أما زمر دايت 226 كلته أفنا بسحاق ملحسناون بإلل تعمل يبل እግዚአብሔር አማከል ህዝቡ ግብር ምስ ገበረ ህዝብ አምላኽ ይሕጎስ ሓደ ካብቲ ሓጎስና ንገልጸሉ መገድኻ ስሓቅ እዩ እናስሓቅና መንፈስና ይፍሳሕ ክንስሓቅ ከለና ኣካላትና ይፍታሕ ስሓቅ ውሽጡ ዝጠዓየ ዘዘውትሮ ተወሳኺ ጥዕና ዝህብ ኩነተ ህይወት እዩ ክቡራት ኣሕዋተይ ምስሓቅ ውሽጡ ዝጠዓየ ሰብ ዘዘውትሮ ተወሳኺ ጥዕና ከዓ ዝህብ ኩነተ ህይወት እዩ ምስ ምስኡ ኮንካ እትስሕቅ ሰብ ምንባር ዘይሰልቹ ምሽ እዩ እንተዳ ደየስሕቀካ ኮይኑ ሰብ ኩሉ ሻዕ ሲሪየስ ኮይኑስ ሓደ ግዜ ይምነወካ ክኸውን ግን ኩሉ ሻዕ ምስኡ ክትራኸብ ከለካ ዘስሕቀካ ሰብ እንተኮይኑ ምስኡ ክትነብር ኣይትስልክን ኢኻ ብመንፅሩኻ ኣብቲ ክትስሕቀሉ ዝግባእ ግዜ ዕቱብ ምዃን ቅድሚ ግዜኻ ሙማት ይስዕብ እንተ ደኣ ኣብቲ ክትስሕቀሉ ዝግባእካ ዘይትስሕቅ ኮንካ ሲሪየስ ክትከውን ትፍትን ኮንካ ዩ ዳይ ፕሪማቹር እዮም ድብሉ ስለዚ
ቅድሚ ግዜ ኢኻ ትመውት ከምኡ ከዓ ቅድሚ ሓዳር እቶም ሓቢሮም ዘይዘናግዑን ዘይስሕቁን ሰብኣይን ሰበይትን ሓፂር እዩ ዝኸውን ፋክት ካልእ ቃል ክጥቀም እዩ ሕጂ ካልእ ቃል ኣብ ሓዳር ምስሓቅ ጥራይ ደይኮነስ ምስሓቅ ሪኢኹም እዚኣ ምስሓቅ ብምልእታ ምስሓቅ ከዓ እታ ኬሮሲን ትብል ኣብ መፅሓፍ ቅዱስ ዘላ ድለይዋ ኢኹም ባዕልኹም ዘስዕብ ምዝንጋዕ ፍቁድ እዩ ትርጉምታ ምስሓቅ እትብል ቃል ኣብ ዘፍጥረት 26:8 ዘላ ቃል ከምዚ እዩ ዝጥዕሞምን ንወሲባዊ ርክብ ዘዳልዎምን ምትንኻፍ እናተተናኸፉ ምስ መዋስብቶም ምስሓቅ እያ ተርኢ እታ ይስሐቅ ምስ ርብቃ ሰበይቱ ይስሐቅ ነበረ ትብል ቃል ንርብቃ ዝጥዕማን ንወሲባዊ ርክብ ዘዳልዋን ምትንኻፍ ይትንክፋ ነይሩ ኣብ ሓዳር እዚ ከዓ ፍቁድ እዩ ዘተሓባብሩን ዘወዳድሩን ፀወታታት ብምፅዋት ምስ ደቅኻ እናስሓቅካ ትዘናጋዕ ኢኻ ክትዘናጋዕ ከለኻ ከዓ ትስሕቅ ኢኻ ሂወት መቐረት ዝህልዋ እተፈላለየ ዓይነት ኣጋጣሚታት እንተለዋ እዩ ዕቱባት ኮይና ክንነብር እኳ እንተሎና ጥረ ቁም ነገር ወይ ውፁእ ቁም ነገር ዘይድለየሉ ግዜ ግን ኣሎ ነዚ እዩ ኣብቲ ኣብ መፅሓፍ ቅዱስ ዘሎ ልዝብ ከይተረፈ ክምስ ዘብል ብምስልን እተገልፁ ዛንታታት እንረክብ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብዘይ ምስላ ኣፉ ኣይከፈተን ይብል ከረድኦም ምእንትስ ላዛ ዘለዎ ዝፈልጥዎ ሓደ ግዜ ፍሽኽ ዘብሎም ሓደ ግዜ ዕቱባት ኮይኖም ክሓስቡ ዝገብሮም ምስላታት ይጥቀም ነይሩ እዘን ኢለ ቅርፂ ኣካላት ምሕላው ተኻለይቲ ካብተን ሰለስተ ከይትርስዕዎን ኢኹም ጥዕናኻ ምሕላው እንዲ ክዛረብ ፀኒሐ ተኻለይቲ ቅርፂ ኣካላትካ ምሕላው ኣብ ሙቐት ሓጋይ ሓፂር ስረ ገይረስ ቅድሚ ኣይኸይድ ነይረን ፊብን ሽዑ እንታይ ኢልሃኒ ዳንጋ ከም ዘለኳስ ሓፂር ስረ ከዓ ትገብር ኢላትኒ ንኣይ ዳ ኣይመሰለንን እምበር ምስቲ ካልእ ኣካላተይ ዝኸይድ ቅርፂ ምስቲ ካልእ ኣካላተይ ዝኸይድ ዳንጋ ከም ዘይብለይሲ ኣስተውዒሉ ኣለኹ ማለት እዩ ከምኡ ሪኣትለይ ኣላ ፊብን ስለዚ ኣካላተይ ሚዛኑ ዝሓለወ ይኮነን ኢለ ዳንጋይ ቀጢን ተኻላይ ግን ድሓን ማለት እዩ ኣነ ማለት እዩ ከም ድላይካ ክትንቀሳቀስ ዘይኽእለካ ክብደት ምውናን ብዘይካ ኣብ መዓልታዊ ሂወትካ ዘስዕበልካ ምድንጓይ ኣብ ዝምድና ሓዳርካ ከዓ ኣሉታዊ ፅልዋ ኣሎ ስለዚ ሰብኡት ኮነ ኣንስቲ ከም ድላዮም ከንቀሳቀስዎ ዝኽእሉ ኣካላት ንእጋሮም ዝኸብድ ፆር ዘይከውን ኣካላት ክውንኑ ንኣካላት ኣብ ዝምድና ሓዳር ሃናፅ ግደ ክህልዎ ዝገብር ጥበብ እዩ ገጅፍ ዝኸብዱ ሰብኣይ ምዃን ዘፍጣጥ ምዃን እቲ ሚዛኑ ዝሓለወ ኣካላት ነቲ ሰብኣይን ሰበይትን ኣብ ዝኾነ ቦታ ኮይኖም ዝገብርዎ ፀወታ ፍቅሪ ኣየፀገምን እዩ ገለ ሰባት ርእሶም ከም ርእሲ ተመን ክንሳ ኣካላቶም ብጭዋዳታት ዝድርዕዎ ኣለዉ ይረኣየኩም ኣሎ እዚኣ ንእሽተይ ኣካላቶም ከዓ ክንድገለ ድኸውን ናይ ካልኦት ከዓ እተነፍሐፍሕኛ ኣብ ከስዖም ዘቐመጡ ክሳዕ ዝመስሉ ኣብ ከባቢ ከስዖም ዝኸረሹ ኮይኖም ንረኽቦም እዚ ብዘይካ ንምስልኻ ዘየፀብቕ ምዃኑ ምምዝባል ሚዛን ኣካላት እውን እዩ ጥዕና ዘለዎ ኣካላት ክህልወካ እተመጣጠነ ምውሳኽ ክፍሊ ኣካላት ኣገዳሲ እዩ ማዕረ ኩሉ ኣካላትካ ትፀረሉ እግሪ ክህልወካ ፀዋሪ እግሪ ክህልወካ ክንደይ ፅቡቕ መስለካ ገሊኣቶም 10 20 30 ኪሎ ሜትር ክኸዱ ከለዉ ገሊኣቶም ሓንቲ ኪሎ ሜትር ከይዶም እግሮም ሓውሓው ይብሎም ስለምንታይ መስለኩም እቲ ኣካላት እቲ ከብዲ እግሮምሲ ልዕሊ ዓቐን ይፅቀጥ ስለ ዘሎ ክብደት ክፀውር ስለ ዘይክእል ስለዚ ጥዕና ዘለዎ ኣካላት ክህልወካ እተመጣጠነ ምውሳኽ ክፍሊ ኣካላት ኣገዳሲ ኢልና ገለ እውን ክብደት ኣካላቶም ንምንቅስቃስ ዘፀግሞም ጥራይ ኣይኮነን ነቲ ኣዘውቲሮም ዝገብርዎ ምእሳርን ምፍታሕን ስራኻ ሰኣን እውን ዝሽገሩ ኣለዉ ብወገን ደቂ ኣንስትዮ እውን ሰኣነን
كوصان كأتوان شجران استغتر خلخا بعل خادو نسنكلنا نبيت كان بيودك تصوعي خازبلي السالساي كنا مهارو زلنا بزعبا صريت أكلات محلاوي صريت أكلات محلاوي أكلاتنا بصريت انت زي تتحيزو زيد اللي شتا يمنجي بفلاي كاغد صالي انت زي تحاتيبو زيد اللي شتا كفترو زخلو كفل أكلات اللونا بفلاي كنستبل لهم زقبانا كفل أكلاتنا نابنت أفنا تشتشنا ركاقيتونا أقرنا حدت كابتم كتصالي بصريت كتحزلهم كفل أكلات يوم نزيهم بقبو زي محاس نتي مزخون السب كم دلاي كان يمقرب حرنت انكفاتي أبدخون بوتا دلاي كحوس كتبل ساعي تخيلني خا أبا أكلاتك قلي دشتت نقرا لنيل كان ده حسبك حدا بحدا خزارب اللو ميزيوم أفكا ترف اتوم التمقبنا يوم مقبي أم منغو أسنان أم منغو منغاقان ملحسن تخويلو أب 36 ديجري سنتيغريد مقت أب تخدنا أفو علو انت حديرو كتقرارب انت دلخا مخالف زفترو زيد اللي شتاء ممنጫውም زي ترفي ስለዚ አንጊ كان أمسي كان أفكان سنخان محصاب حادي طبب محلاو أكلات لذي تبعرات نكيد كلنا نت مواسبتنا صبوغ من تخنشتو أفنا خنحاتب صبوغ انت دليخا أم ترأس عرات شتا أف زغيرو مقرات شوكولاتي ديوم مينتا ديوم تبع البيت كزفتو عينت تبع البيت كاتفتو عينت شتا زمنچو مقر نجر أغميتك قدمينا مواسب تخام غرابك ناب أفكا مئتاو طببي زي بزعبا أفي بزعبا تشتش كاب قداموي أكلاتنا اتزموغي أكلاتي كاب كله قدامو أكلاتنا أنا زقرمكم سبيخي كوتسخل كل شعب تعمل خططو كبل كلخو بزيتي تنانني دبل بك كل شعب رهت سلمتاي تزموغ أكلاتي موغت أكلات نمزحال كتصالي رهات صيفليني تي حنيخه ديو قد سب كبيدن ديو نأملاخ فريه ديو أوشتي زفتر فرهسي متنفسي دلي موقت مسفتره بتشتشي زوت لذا قتصالي رهات زيفليو أكلاتنا رهات دما رسحات كوشت أكلات سب نقدام زوتسلو عدم قدي زت ببني أملاخكم جيري فترو سلازي تشتشكا ببقزيو انت زي تحاتيبو اتي مسرحات زوت رسحات وشتاو أكلاتنا شتا يقبري زي تراي زي كونس قلينا خا صعدا شغورتن كاولون مبلع انت دا نزوتر كوينا اب اخي مستاي زوترون انت دا خوينا رهاص اكلاتهم نتي زبلعون ستيون يو زنقر بفلاي اتي قدم كله اكلاتنا رهاص زنزعمو صعدا شغورتن اب اخن كاولون كم استمقبنا زوجكا تشتشناي سلاز كل شيء نتشتشنا كنحصبو انت دليخا دي اودرانت كنجزالو غيرنا كنلخ يصبقي نقرا من قدي ام نقولنا له حواتي انداسنا يبزي يسمعون له صح جيتا قديت شتا دلوا دي اودرانت يتكمل لهم እግዚአብሔር ይባርኩ سالسي اكلاتنا رقاقيتو زبحال اتي ام منغو خلت سلف زلو اكلاتي اتخول اكلات ስለዝኾነ ድማ ሙቀት ይፈጥሪ رقاقيتو اتوم كاب أكلات زوزو فسستي زنزعلو خلطة أف دقيتات زلوخ في أكلات سبس لزغوني اتسأل انت رأزيت حتيبو برهاتن بترف مرف اتوم فسستن شتاخ قبر سلازخل قدن بصريت كتحزلوخ في الأكلات لومي التكنولوجي نمسكنو ابتي كوفي نخلنا ماي بوغينا نحصل نخل محصبيتات اداليوم لنا له لذي نترققيتونا بصريت كنحزو يغبانا اتا موداتا جن زناسي ايكونن مالتيو اقداسخا اغرنا بفلاي دما اتوم بخالسن سانن تشفينهم زوعلو اغار قصالي انت زي تحصيبهم مفري بكتيريا يخونيو
ኣብቲ ባክቴርያ ዝበዝሕሉ ክፍሊ ኣካልካ ዘይቅሉ ሽታ ኣሎ ከምቲ ደጋጊምና ንብሎ ዘለና ምሽታት ክፍሊ ኣካላት ንናይ መዓልትን ለይትን ዝምድና ሰብ ሓዳር ኣሉታዊ ፅልዋ ኣለዎ ስለዚ ክንውድእ ከለና ትምህርትና ኣሎ ምንታይ ኢና ንብል ዘለና ጥዕና ኣካላት ምሕላው ቅርፂ ኣካላት ምሕላው ፅሬት ኣካላት ምሕላው ምስቲ ናይ መዓልትን ለይትን ርክብ ሰብኣይን ሰበይትን ብቐጥታ ዝተሓዙ እዮም ኣካላት እቶም ተዋሰብቲ እንተዘይጥዕዮም መዓልታዊ ረይወ እዚኦም ኣካላት እቶም ተዋሰብቲ እንተዘይጥዕዩ መዓልታዊ ህይወት ሰብ ሓዳር ተወሳኺ ፆር ይፀውር ወሲባዊ ርክብ እቶም ብጉድለት ጥዕና ዝሽገሩ ኣሕዋትን ኣሓትን ብዓይነት ኮነ ብዓቐን ትሕቲ እተገበ እዩ ምክንያቱ ስለ ዘይጥዓዩ ጥዕና ስለ ዘይብሎ ዘይተመፃጠነ ግዝፋ ኣካላት ግቡእ ወሲባዊ ርክብ ከይትገብር ዝዕንቅፍ እዩ ብፅሬት ዘይተተሓዘ ክፍሊ ኣካላት መዋስብቲ መዓልቲ ኮነ ለይቲ ምርሓቅ ዝስዕብ ሽታ ይፈጥር እዩ ስለዚ ንኣካላትና ብጥዕና ብፅሬት ብግቡእ ቅርፁ ሓሊና ንሓዞ እግዚአብሔር ነስ ትምህርቲ ኣብ ልብኩም ይባርኮ እግዚአብሔር ይባርክኩም ሕጂ ብቐጥታ ናብ ሕቶን መልስን ክንከይድ ኢና Thank you so much Baba Awit as usual أستوعبنا بزين فلت كن كأزي أقداسي حساباتي هتزارب صنيحك مسارحتي لأن حدثي أزيو حياوي ودي قعم بحر زلو فارمينج አለዎ ሕጂ ኣቑሑ ይምፃለይ ካብ ገዚኤ ዝጥቀምስን ኣቑሑ ምፃለይ ይብሎ ወዱ ከዓ በትን ኣቑሑ ገይሩ ብፉል ፒናት ገይሩ ኬክ ሰርሕ ማለት እዩ ሕጂ ንዑ ከተባብዑ ኢልካ ይገዝኣሉ ብ5 ቅርሺ 10 ቅርሺ ማለት እዩ ሕጂ ትወዲ ምስ ኩሉ ጥዑም ጠባዩ ዲዮድራንት ኣይጥቀምን እዩ ሕጂ ምስ ዝመፅእ ዘሎ ውዕይ ዌዘር ናይ ዳላስ ከዓ ኣብ ቴክሳስ ኣብ ገሊእ ክፍሊ ናይ ኣሜሪካ ኣዝዩ ውዕይ በቃ ቴክ ኬር ክትገብር ኣለካ ንርእስኻ እምበር ክትቀርብ ኣይትኽእል ኢኻ ናብ ሰብ ድሕር ሻወር ዘይትገብር ዲዮዶራንት ዘይትገብር ኮንካ ሕጂ ክዛረቦ ድዩ ዘለኒ ነዚ ወዲ የስተሕፍሮ ከዓ ይስከፍ ኩሉ ግዜ ማለት እዩ ሕጂ ዳርጋ 6-7 ግዜ ብሎ ኢለስ ግን ከዓ ክሳይ ኮይነ ኣሰኪፍንኻ እንታይ ስምዖ ኸውን ኢለኻ ማለት እዩ ሕጂ ክትዝክራ ፀኒሕና እሞ ቴንክ ዩ ሶ ማች ደስ ተውዓልና ኣሎ ክፍሊ ኢኻ ተናኽፈልና ፀኒሕካ ቴንክ ዩ ሕቶን መልስን ግዜ ክህልወና ሕጂ ናባኹም ከስግሮ እየ ዮርዳ ቢኒ ካልኦት ሰባት እውን ትብሉ ሓሳባት እንተሎ ንሓርነት እቶም ሓተቲ ግን ኣማን ወደይ ንሓርነት እቶም ሓተቲ እቲ ሪከርዲንግ ተጥዋብሎ ኣራይሽ